الحمد لله. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. وبكرم بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف بوانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. طٰہٰ سے عیاں ہے تیری سیرت کا قصیدہ۔ طٰہٰ سے عیاں ہے تیری سیرت کا قصیدہ۔ قرآن میں یاسین تیرا نام و لقب ہے۔ والفجر آقا تیرے چہرے کی تلاوت، واللیل آقا تیرے زلفوں کا لقب ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و کماش واجہ اور لوڈ اسپیکر ءِ ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچی 27 جمادی الثانی 1444 ہجری اور 20 جنوری 2023 عیسوی، ما اور شما اللہ رب العالمین ءِ لوگا جمعہ ءِ نماز ءِ ادا کنگ ءِ واسطہ یکجاہ و جمع ہنے۔ دعا انت کہ اللہ رب العالمین مئے و شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، الا کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ شمئے توکا ہر یکے ءَ را رب العالمین ءَ ذمہ دار بنائینتا اور ہر یکے وتی ماتحت ءِ ذمہ دار انت۔ دنیا ءِ توکا اللہ تعالی اولی ذمہ دار وتی پیغمبر ءَ را بنائینتا۔ ہما زمانہ و ہما وقت ءِ توکا کجام بھی پیغمبرے کیت انت، آ امت ءِ ذمہ دار انت۔ اللہ ءِ نیمگا چی اللہ ءِ دعوت ءَ را امت ءَ را سر بکن۔ انچو کہ منی اور تئی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم وقتی کہ مکہ والہانا دعوت دا، مکہ ءِ کافر و مشرک اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را بطور پیغمبری نہ مننا اور مختلفیں تکلیف دیاں اور اے ہم گشاں کہ ویقول الذین کفروا لست مرسلا۔ کافراں گو تو رسولے نئے، تو پیغمبرے نئے، تو نبی نئے، ما ترا نہ مننا۔ تو اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را اے گپا چی سک باز تکلیف بو۔ اللہ رب العالمین ءَ سورہ یاسین ءَ را وتی پاکیں پیغمبر ءِ سرا نازل فرمائیں۔ فرمائیت، یاسین والقرآن الحکیم۔ اے منی یاسینی پیغمبر، اے منی محبوبیں پیغمبر، من رب العالمین ءَ را ہما قرآن ءِ قسمیں کہ آ قرآن حکمت والے ما تئی کرا دیم داتا۔ اے کافر ترا را گشگاں کہ تو پیغمبر و نبی نہ اللہ ءِ نیمگا چی۔ لیکن من رب العالمین وت گشاں کہ انک لمن المرسلین، کہ دنیا ءِ توکا منچو پیغمبر اتکا، تو اے محمد ءِ شمار بھی ہما پیغمبرانی توکا ایں، تو بھی پیغمبر اے دنیا اتکگے۔ اور اللہ ءِ نبی ءِ سرا اگر کسی ءَ ایمان نیاؤ، تو اللہ ءِ نبی ءَ را سک باز دکھ بو، تکلیف بو، پرچا کہ اللہ ءِ نبی ءِ مقصد ہمیش اَ کہ انسان جہنم ءَ چی بہ بچاں، جنت ءِ روک بہ باں۔ جہنم ءَ چی بہ بچاں، جنت ءِ حقدار بہ باں۔ باز افسوس بو، پریشان بو۔ اللہ تعالی فرمائیں، اے منی پاکیں پیغمبر، ترا چہ پیسر ہمینچو نبی اتکگاں، آہاں بھی ہمیں دعوت داتا، آہانی قوم والا نہ منتا، لیکن من اللہ آ قوم ءَ را تباہ و برباد کتا۔ اللہ تعالی بطور مثال وتی پاکیں پیغمبر ءَ را گوشت کہ اشانی کرا یک مثالے بیان بکن، یک واقعہ بیان بکن، اور آ واقعہ اللہ تعالی سورہ یاسین ءِ توکا بیان فرمائینتا۔ اشانا بگوش، منا چہ پیسر پیغمبر اتکگاں، آ وتی قوم ءَ را دعوت داتا، وقتی کہ آ نہ منتا تو اللہ آنی گوما چی سلوک کتا۔ آ نہ منتا تو رب العالمین آنی چی حالت بنائینتا دنیا ءِ توکا، آنا عبرت ءِ نشان بنائینتا۔ نو اللہ رب العالمین فرمائیں، وَاضْرِبْ لَهُم مَّثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ۔ اے منی پاکیں پیغمبر، اشانی کرا یک علاقہ و یک بستی و یک شہری مثال ءَ را بیان بکن کہ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ، وقتے کہ آ علاقہ ءِ توکا من رب العالمین ءِ پیغمبر اتکاں۔ نو امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، اے پیغمبر کئے اتاں کہ اللہ تعالی اے علاقہ ءِ توکا دیم داتا؟ بچار، یکے ہستیں رسول اور یکے ہستیں نبی، دوئینانی توکا فرق ہے۔ رسول ہما شخصیت ءَ را گوشاں، ہما ذات ءَ را گوشاں کہ اللہ آئی ءَ را نوکیں شریعتے، نوکیں کتابے عطا فرمائینتا کہ برو وتی امت ءَ را تبلیغ بکن۔ اور نبی ہمائی ءَ را گوشاں کہ آئی ءِ کرا نوکیں شریعت نے، نوکیں کتاب نے، ہما نبی ءِ شریعت ءَ را، ہما نبی ءِ کتاب ءِ دیما تبلیغ کناں، ہمے شریعت ءَ را دیما شنگ و تالان کناں، آئی ءَ را گوشاں نبی۔ اے واقعہ کہ اللہ بیان فرمائیں، اے زمانہ رسول حضرت عیسیٰ علیہ السلام اور اے زمانہ نبی سے شخص اتاں، یکے نام حضرت صادق اور یکے نام حضرت صدوق اور سیمی نام حضرت شمعون علیہم الصلوۃ والسلام۔ نو امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، أن عيسى بعث رجلين إلى أنطاكية، کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وتی دو قاصد، دو نبی ملک شام ءِ توکا یک بلائیں علاقہ و بلائیں شہرے کہ آئی نام انطاکیہ ایں، ہمودا دیم the کہ بروے اللہ ءِ توحید ءَ را مردمانی کرا سر بکنے، آنی کرا دعوت و تبلیغ بکنے۔ اور حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہما معجزہ کہ اللہ داتگ اتاں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کوریں مردمانا چم پچ کو اور گر بیمارانا صحت مند کو اور ہرچی کہ مرتگ اتاں حضرت عیسیٰ علیہ السلام اللہ حکما چہ آنا زندگ کو۔ اے دو پیغمبر اولی سرا حضرت صادق و صدوق حضرت عیسیٰ علیہ السلام دیم داتا اور اللہ اے دوئینانا ہمیں صحیح معجزہ بھی داتا۔ اے دوئیں شخص وقتی کہ ہما انطاکیہ شہر ملک شام ءِ توکا مزنیں شہر ءِ دروازگا چہ کہ داخل بوتاں، اولی سرا اے دوئیں پیغمبرانا یک شخصے ملے۔ آ شخص نام حبیب نجار۔ حضرت صادق و صدوق ءَ ہمے حضرت حبیب نجار ءَ را ملاقات کو اور اللہ تعالی دعوت آئی کرا سر کو۔ آ دوئیناں گو کہ اعبد اللہ وحدہ لا تشرک به شیئا، اللہ عبادت ءَ بکن اور بت پرستی ءَ را یلہ بدے۔ اور حضرت حبیب نجار چونیں انسانے آ؟ تفسیر توکا لکھتا کہ حضرت حبیب نجار اے شہر توکا جو دروازگا اولی لوگ ہمے مردے گا اور اشی ءَ را گر بیماری ءَ گتگا، بلائیں بت پرستے آ۔ ایشی ءَ گر بیماری ءَ گتگا، ایشی ءَ 70 سال تک، چنچو سال ءَ؟ 70 سال ءَ بتانی کرا لوٹے دعا کو تاکہ منی گر بیماری شر بہ بیتے۔ 70 سال تک بتانی دیما۔ ہمے دوئیں پیغمبر کہ اتکا، حضرت صادق و صدوق، انچو کہ داخل بوتا، ہمے حبیب نجار ءِ گوما ملاقات بو۔ ہمیشا کہ گر بیماری ءَ گتگا، 70 سال تک ایشیا بتانی دیما دعا کو کہ منی بیماری شر بی۔ وقتی کہ حضرت صادق و صدوق ءَ گو کہ اللہ عبادت ءَ بکن، بت پرستی ءَ یلہ بدے۔ گڑا آئی ءَ جست کو کہ ما اللہ ءِ عبادت ءَ کئی، بلے شمے کرا یک علامتے چوشیں ہستیں کہ ما اللہ ءِ عبادت ءَ بکئی؟ آں گو ہاں۔ آں گوشت کہ مے کرا سے معجزہ، ہرچی کہ مادر زاد کورے، ما آئی ءَ را چم پچ کناں، ہرچی کہ گر بیمارے، ما آئی ءَ را تندرست کناں، اور اگر یکے لوٹی، ما آئی مردگا را بھی زندگ کناں۔ حبیب نجار ءَ گو، شما زانے کہ منا گر بیماری ءَ گتا، اگر شما منی گر بیماری ءَ را تندرست کت کنے، گڑا ما ایمان کاری اللہ ءِ سرا، مسلمان بی۔ فرمائیتی، صبح کو اذن سحر دیتا ہے، صبح کو اذن سحر دیتا ہے، جو چاہتا ہے کر دیتا ہے۔ حضرت صادق و صدوق ءَ گو، تو یک بری ایمان بیار رب العالمین ءِ سرا۔ ما پدا تئی واسطہ دعا کناں کہ رب العالمین ترا تندرست و سلامت کنتے۔ حضرت حبیب نجار ءَ وقتی کہ ایمان آؤ، فرمائیتی، انی آمنت بربکم فاسمعون، من شمے رب ءِ سرا ایمان آورتا۔ گڑا حضرت صادق و صدوق ءَ اللہ ءِ کرا دعا کو، رب العالمین ءَ انچو تندرست کو، انچو سلامت کو کہ رب العالمین ءَ شفاء لا یغادر سقما، انچو تندرستی کو کہ پدا بیماری ءِ نام و نشان پش نہ کپت۔ اللہ شے گر بیماری ءَ را ہما ٹیمبا ختم کو۔ نہ ڈاکٹرے کرا روگ پڑے، نہ دوا و ملمی جنگ ءِ ضرورت بو، بس اے دوئیں پیغمبراں دعا کو، اللہ حبیب نجار ءَ را سلامت کو۔ حبیب نجار ءَ پدا دو کار کو۔ گوشتی، شما گواہ ببے کہ مرچیا چہ بعد ما ہرچی کمائینی، آئی نیم حصہ ما اللہ ءِ راہ دیں۔ اور مرچیا چہ بعد ما اللہ ءِ عبادت ءَ را کدی بھی یلہ نہ دیں۔ اے حبیب نجار شو یک غارے توکا اللہ ءِ عبادت ءَ کنگا لگے۔ نو چونکہ حضرت صادق و صدوق اے دوئیں و پیغمبر اتاں، اشانی کار چیا بھئی؟ اللہ ءِ نیمگا مردمانا دعوت بدے، توار بجا۔ آ حضرت حبیب نجار رضی اللہ تعالی عنہ را یلہ دا، حبیب نجار شو عبادت ءَ لگے۔ نو بچار آخری ءَ پدا ہمے حبیب نجار کیت۔ حضرت صادق و صدوق شتاں شہر ءِ توکا مردمانا دعوت دیان، دعوت دیان، یکی منگا، یکی نہ منگا۔ یہاں تک کہ ہمے شہر ءِ توکے بادشاہ را معلوم بو کہ دو کس مئے شہر توکا اتکا، مئے بتانی برائیا کنگا اور یکے اللہ نیمگا مردمانا توار جنگا۔ بادشاہ وتی پولیس والا دیم داتا کہ اے دوئیناں گرفتار بکنے۔ نو امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی، فحبسهما الملك، بادشاہ اے دوئینانا گرفتار کو اور جیلا مان کو۔ نو چونکہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دیم داتگ اتاں، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام را معلوم بو کہ ہما پیغمبر کہ ما دیم داتگاں، بادشاہ گرفتار کتگاں، جیلا مان کتگاں۔ نو قرآن کریم فرمائیت، اذ ارسلنا الیہم اثنین فکذبوہما فعززنا بثالث۔ وقتے کہ آ دوئیں پیغمبرانا مردمانا دروگ بند کو، جیلا مان کو، پدا رب العالمین فرمائنت کہ من عیسیٰ علیہ الصلوۃ والسلام ذریعہ سیمی پیغمبر حضرت شمعون علیہ الصلوۃ والسلام را دیم دات۔ حضرت عیسیٰ علیہ السلام سیمی پیغمبر حضرت شمعون علیہ الصلوۃ والسلام دیم دات۔ حضرت شمعون علیہ السلام ہمیں شہر توکا داخل بو۔ نو اگر حضرت شمعون علیہ الصلوۃ والسلام ڈائریکٹ دعوت و تبلیغ کار بکتی تو ای بھی گرفتار کنگ بو۔ بلے حضرت شمعون علیہ السلام باز حسن و تدبیر گوما، باز فکرمندی گوما، باز سوچ و فکر گوما شہر توکا داخل بو کہ اولی سرا ما ہمائی را وتی مٹیا بکئیں، ہمائی را قبضہ بکئیں کہ آ علاقہ سربراہیں۔ حضرت شمعون علیہ السلام آہستہ آہستہ بادشاہ قریب بوان بو، یہاں تک کہ بادشاہ وتی دوست و وتی سنگت کو۔ ظاہر ٹیم لگیتے۔ آ دوئیں قیدے توکا حضرت صادق و صدوق جیلا۔ وقتی کہ بادشاہ حضرت شمعون علیہ الصلوۃ والسلام سنگت بو، دوست بو، یک روچے حضرت شمعون ہمیں بادشاہ نشتگ اتاں۔ گڑا جناب حضرت شمعون علیہ الصلوۃ والسلام گو، انی اسمع ان فی الحبس رجلین، ما اشکتا کہ تو جیلے توکا دو مردمانا مان کتا، یدعیان امرا بدیعا، آ دوئیں مردم یک نوکیں گپے جنگاں، آ بتانی برایا کنگاں، یکیں اللہ نیمگا مردمانا توار جنگاں۔ افلا یحضرانی، آیا تو ای وڑ کت کنے ہمیں دوئیں مردانا توار کن، من بھی آنا چاری۔ حتی نسمع کلامہما، من بھی آنی گپانا اشکنگ لوٹی۔ بادشاہ گو ہو، چونکہ بادشاہ سنگتا، سنگت گپ پروشگ نبی۔ بادشاہ وتی دو نوکرا را حکم دا کہ برو ہما دوئیں کہ جیل توکا صادق و صدوق، ہمانا بیارے۔ حضرت صادق صدوق علیہ الصلوۃ والسلام وقتے کہ آتکاں، آہاں شمعون را پجا اور حضرت شمعون آنا پجا، بلے انچو انجان بوتاں جیسا کہ یکی دومی را پجا نیارا۔ نو حضرت شمعون علیہ الصلوۃ والسلام گو، اے صادق و صدوقاں، شما بارے ہما گپا بکنے کہ شما ہما گپا علاقہ توکا شنگ و تالان کنگائے۔ تو حضرت صادق و صدوق گوشگا لگتاں، اعبدوا اللہ وحدہ لا تشرکوا بی شیئا۔ ما ہمے دعویٰ کنگاں کہ یکیں اللہ عبادتا بکنیں، بت پرستی ءَ را یلا بکنیں۔ تو حضرت شمعون علیہ الصلوۃ والسلام گو، فہل لکما بینہ، شمے کرا اے گپے سرا دلیل و ثبوت استیں یا کہ انا؟ حضرت صادق و صدوق ءَ گو، ہاں، مئے کرا دلیل و ثبوت ہست۔ شمے دلیل و ثبوت چیا؟ تو حضرت صادق و صدوق ءَ گو، أبرأ الأكمه والأبرص وأحيا الموتى، کہ رب العالمین ءَ مارا اے معجزہ عطا فرمائینتا کہ مادر زادیں کورانا ما چم پچ کناں اور گرے بیمارانا ما تندرست کناں، اور اگر کسے لوٹی ما آنی مردگانا بھی زندگ کناں۔ علاقہ توکا ہمینچو کور اتاں سجہ توار کنگ بوتا، ہمینچو بیمار اتاں سجہ توار کنگ بوتا۔ حضرت صادق و صدوق ءَ ہما کورانی سرا وتی دستانا پر مشت، اللہ آنا شفا عطا فرمائینت، بینا بوتا، چم پچ بوتا اور گر بیمار تندرست بوتا۔ و حضرت شمعون علیہ الصلوۃ والسلام ہما بادشاہ را جست کو، أيها الملك، اے بادشاہ، للآلهة التي تعبدونها، شما ہما بتانی عبادت کنگائے، تفعل شيئا من ذلك، آیا شمے بت کورانا چم پچ کت کناں؟ شمے بت گر بیمارانا تندرست کناں؟ شمے بت مردگانا زندگ کت کناں یا کہ اناں؟ آ بادشاہ گو، اے شمعون، لا يخفى عليك شيء، تو و زانے کہ ما صرف بتانی عبادت کناں، مئے بت اے کاراں کت نہ کناں۔ مئے بت وت دگرانی محتاجاں، آ اے کاراں کجا کت کناں؟ اے و بلائیں کاراں۔ لہذا حضرت شمعون علیہ الصلوۃ والسلام گو کہ اے بادشاہ، گڑا تو وتی بتانی کمو تعریف بکن، گڑا شمئے بت چی کت کناں؟ تو آ بادشاہ گوشگا لگے، اے منی سنگت و اے منی دوست، لا تبصر ولا تسمع ولا تقدر ولا تعلم۔ تو زانے کہ مئے بت آنا چم پر نی کہ آ بگنداں، آنا گوش پر نی کہ آ مئے گپانا اش بکناں۔ آنی کرا انچو طاقت و انچو قوت نیستیں کہ اے کاراں کت بکناں، اور آ نزاناں کہ زی چی بوتا اور دیما چی بیتیں۔ مئے بت ہمیشاں۔ گڑا حضرت شمعون علیہ الصلوۃ والسلام گو کہ وقتی کہ تئی بتانی اے صفاتاں، تئی بت ہچ کت نہ کناں، گڑا ما ترارا گوشیں کہ ما شما سجا بایدیں حضرت صادق و صدوق گپانا بزورنیں۔ فآمن الملك وقوم، ہمے بادشاہ مسلمان بو اور بادشاہ ہمراہی چندے مردم مسلمان بو۔ نو پیغمبر چنچو بوتا؟ سے۔ یکے نام کئے؟ حضرت صادق، اور دومی نام حضرت صدوق، اور سیمی نام حضرت شمعون علیہ الصلوۃ والسلام۔ نو سے پیغمبر یک جاگہ بو، گوں مسلمانی قوم ہمراہیا، گوں بادشاہ ہمراہیا، چونکہ کافر باز اتاں۔ نو اے سئیں پیغمبر گوشگا لگتاں، انا الیکم مرسلون، مارا اللہ دیم داتا شمے کرا ما پیغمبراں، مے گپاناں بزوریں۔ تو آ قوم والا گوشگا لگتاں، ما انتم الا بشر مثلنا، ما شمے گپاں پرچا بزوراں، شما مے وڑیں انسانے، ما شمے گپاں کجا چی بزوراں؟ اور دیما پدا اے گوشگا لگتاں کہ وما انزل الرحمن من شیء، اللہ نہ دنیا توکا کتاب دیم داتا، نہ صحیفہ دیم داتا، اور نہ ہی شمارا رب العالمین پیغمبر بنائینتا دیم داتا۔ اور مزید آ پیغمبرانی بے ادبی کو کہ ان انتم الا تکذبون۔ توبہ نعوذ باللہ، شما سئیں دروگ بندگائے۔ مردمانا دروگے گوما بہلائینگائے۔ لیکن آ پیغمبراں باز بردباری گوما، باز حکمت گوما جواب دا۔ آ فرمائنگا لگتاں، ربنا یعلم انا الیکم لمرسلون۔ مئے اللہ زانتے کہ ما شمے کرا اللہ نبی و اللہ پیغمبراں۔ وقتی کہ اشاں پیغمبرانی گپ نزو، ہمے علاقہ توکا قحط سالی آت، بیماری آت۔ وقتی کہ قحط سالی و بیماری آت، بجائے اے قوم والا اللہ نیمگا رجوع بکنن، الٹا پیغمبرانا برا بلا گوشگا لگتا۔ اور آ گوشگا لگتا کہ انا تطیرنا بکم، اے آؤکیں مردماں، اے پردیسیاں، شمے وجہ چی مئے علاقہ قحط سالی اتکا، شمے وجہ چی مئے علاقہ بیماری اتکا۔ لئن لم تنتہوا لنرجمنکم، اگر شما اے علاقہ چی در نیتکے، اگر شما وتی دعوت و تبلیغ کارا را یلا ندا، بزاں کہ ما شمارا سنگسار کناں، شمارا ما سنگ جنن و ہلاک کناں۔ آ پیغمبراں گو اچھا، اے بے برکتی و اے قحط سالی مئے وجہ چی اتکا؟ اشابا۔ تطیرنا بکم، اے نحوست بزاں مئے وجہ چی اتکا؟ گڑا پیغمبر گو طائرکم معکم، اے نحوست شمے جندے وجہ چی اتکا۔ پرچا؟ اگر شما اللہ عبادت بکنے، اللہ اے نحوست را دور کن۔ بت پرستیا یلہ بدیے، اللہ اے بیماریانا دور کنتے۔ شمے پریشانیاں دور کن، شمے نحوست و شمے جندے گوما لچتا۔ شمے بے برکتی، بت پرستی، درو شمے وتی جندے گوما لچتا، شمے جندے نحوستا شمے گوما۔ لہذا ما دعوت و تبلیغ کارا کناں، شمارا ہرچی کنگی شما بکنے۔ شما عجیبی مردمے، أئن ذکرتم بل انتم قوم مسرفون۔ ما شمارا نصیحت کنگا ہاں، شمارا راہ راست نیمگا توار جنگا ہاں، شما گوشگا ہے کہ نحوست و بے برکتی، اے عجیب انسان شمے۔ فرمائینتی انہی کی مطلب کی کہہ رہا ہوں، زبان میری یہ باطل کی۔ انہی کی مطلب کی کہہ رہا ہوں، زبان میری یہ باطل کی، اور انہی کی محفل سجا رہا ہوں، چراغ میرا ہے رات ان کی۔ ما شمے فائدے واسطہ شمارا اللہ نیمگا توار جنگا، لیکن شما نو حدا چی زیادتی کنگائے۔ شما وتی سرا وت اللہ عذابا را دعوت دیگائے۔ اما حبیب نجار یادے نا؟ حبیب نجار را معلوم بو کہ اے سے پیغمبر اللہ دعوتا دیگا ہاں، اے مردم اشانی گپانا نزورگا ہاں۔ حبیب نجار نو اللہ والا بنے۔ آئی ءَ چارت اے وڑ مبی کہ اے مردمانی وجہ چہ علاقہ توکا بلائیں عذابے بیت۔ نو منی محترمیں دوستاں، حبیب نجار تچانا پیداکا علاقہ توکا، تاکہ ما مردمانا بہ سمجھارینی کہ واقعی اللہ پیغمبراں۔ نو اللہ رب العالمین حبیب نجار صفت قرآن کریم توکا بیان فرمائیں۔ فرمائیتی، وجاء من اقصى المدینہ رجل یسعی، یک مردے علاقہ کنارا چی، شہرا چی دور تچانا پیداکا علاقہ توکا اور مردمانی کرا رسے، گوشتی کہ اتبعوا المرسلون، شما اے پیغمبرانی سرا ایمان بیارے۔ ایمان بیارے، شما کامیاب بے۔ من حبیب نجار بے اشانی سر ایمان آورتا۔ آ قوم والاں گو اچھا، تو بزاں توبہ نعوذ باللہ، اے دروگ بندانی سر ایمان آورتا۔ نو جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گوشی کہ وقتے کہ حبیب نجار وتی ایمان اعلان کو، پیغمبری منتا، تمام قوم والا یک جاگہ بوتاں پہ حبیب نجار جنگے واسطہ۔ وقتے کہ حبیب نجار جنگا اتکا، حبیب نجارا پیغمبرانا گواہ بنائیں اور ہما قوم نیکیں مردمانا، ایمان والانا گواہ بنائیں کہ فاسمعوا لی واشہدوا لی، منی گپارا گوش بدارے اور منی گواہ ببے کہ انی آمنت بربکم فاسمعون، شما منی گواہ ببے کہ ما اللہ ءِ سرا ایمان آورتگ و دنیا ءِ توکا چی روگا اوں۔ حبیب نجار ءَ گو منی گواہ ببے۔ و حدیث شریف ءِ توکا کہ اے قوم والا حبیب نجار ءَ را انچو جا، تلوار ءِ گوما نہ جا، لٹ ءِ گوما نہ جا، بلکہ مشت و لگت ءِ گوما ہمینچو جا، ہمینچو پاد ءِ سرا آئی ءَ را مسلت، ہمینچو پاد ءِ سرا آئی ءَ اذیت دا کہ آئی ءِ روت لاپا چی ڈنا در اتکاں۔ حبیب نجار ءَ کئی واسطہ قربانی دا بھئی؟ اللہ ءِ واسطہ۔ فرمائیتی، شہادتی میں مضمر ہے مسلمان کی بقا کا راز۔ شہادتی میں مضمر ہے مسلمان کی بقا کا راز، جو مٹ سکتا نہیں وہ خود کو تابندہ نہیں کرتا۔ ہما مردم کہ رب العالمین ءِ واسطہ وتی جان ءَ را قربان کا، تو رب العالمین آئی ءَ را دنیا و آخرت ءَ بلندی نامی عطا فرمائنی۔ اے قرآن قیامتا تک وانگ بی اور حبیب نجار آئی نام روشن بوان بیتے، آئی کردار دنیا والانی دیما کیتے۔ وقتے کہ حبیب نجار ءَ را شہید کنگ بو، منی عزیزاں، ویری مقعدہ من الجنہ، دنیا ءِ توکا حبیب نجار ءَ اولی سرا رب العالمین ءَ وتی دیدار نصیب فرمائیں۔ اور پدا رب العالمین ءَ جنت ءِ توکا آئی مقام و مرتبہ و جاگہ عطا فرمائیں۔ فرشتہ حبیب نجار ءَ را آواز دا، ادخل الجنہ خالدا فیہا۔ اے حبیب نجار، اللہ ترا جنت عطا فرمائتا، بیا جنت تئی ٹکانہ ایں، جنت ءَ ہمیشہ ءِ واسطہ داخل ببو۔ فرشتہ اور نیکیں مردم حبیب نجار رضی اللہ تعالیٰ عنہ ءَ را مبارک باد دیگا، ہمیشہ ءِ خوشخبری دیگا حبیب نجار ءَ را۔ ایشاں وقتے کہ حبیب نجار ءَ را شہید کو، اللہ تعالیٰ نو فرمائیں، ان کانت الا صیحة واحدة فاذا هم خامدون۔ خامدون، خمدا چہ درکے، خمودا چہ درکے۔ ایشی معنی ہما آس کہ آ آسا را آپ پر ریچگ ببیت تو ڈائریکٹ آس بتوسی ختم ببیت۔ نو اللہ رب العالمین ءَ حضرت صادق و صدوق و حضرت شمعون علیہم الصلوۃ والسلام ءَ را حکم دا کہ شما وتی قوم والانا بزورے و علاقہ چی در بیائے۔ وقتے کہ سئیں پیغمبر وتی قوم والانی ہمراہیا علاقہ چی در اتکاں، رب العالمین ءَ جناب حضرت جبرائیل امین علیہ الصلوۃ والسلام ءَ را دیم the, اے جبرائیل برو، اے علاقہ والانا تباہ و برباد بکن۔ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ات، ملک شام، انطاکیہ شہر و علاقہ دروازگ ءِ دپا اوشتات، وتی دستانا دروازگ ءِ دپا ایر کو، زور گوما یک آوازے در کو، انچیں خطرناکیں آوازیا، انچیں خوفناکیں آوازیا، تمامیں علاقہ والا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اے آواز ءَ را برداشت نہ کو، سجینانی دل و کلیجہ ترکتا، ہمودا تباہ بوتا۔ اللہ گوشی، من علاقہ والا انچو ختم کتاں کہ فَإِذَا هُمْ خَامِدُونَ، تو گندے کہ تستگیں آسے پیما ختم بوتا۔ دود دیگا لگتاں۔ اے چیا منی عزیزاں؟ اشاں پیغمبر ءِ گپا را نہ منیں۔ ما گوشگا اتوں اللہ ءِ نبی ءَ فرمائیں، ألا كلكم راع وكلكم مسئول عن رعيته۔ ہر یکے شمے توکا وتی رعیت ءِ، وتی ماتحت ءِ ذمہ دار ایں۔ پیغمبر وتی امت ءِ ذمہ دار ایں۔ امت ءَ را لوٹی کہ پیغمبر ءِ فرمان برداری بکن۔ پیغمبر ءِ فرمان برداری کن، اللہ تعالی آئی ءَ را کامیابی نصیب فرمائی۔ اے حدیث کہ اللہ ءِ نبی ءَ فرمائے، ہر یکے وتی ماتحت ءِ چی بھئی؟ ذمہ دار۔ ایشی وتی یک بلائیں تشریح انشاءاللہ تعالی۔ ایشی یک حصہ بزاں ما بیان کو، مرچیگیں جمعہ انشاءاللہ آؤکیں حصہ پدا دیما بیان بوان باں۔ اللہ تعالی منا اور شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ وتی پاک پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا روگ توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔